جي. يار مون کي هن مهل خيال آيو آ. ته ڪاروبار ڪو شروع ڪيون. ڪهڙو ڪيون؟ ها ماڻهو مون کي سيٺ سڏيندا آهن. اڳ ۾ ته ڪڻڪ ووڻن جا وڏا وڏا اسان ڪاروبار ڪيا ته ماڻهو سيٺ بابي سڏيندا آهن. سوچان ٿو هاڻي به ڪو ڪاروبار ڪيان. ها سمجهه اچي ٿي نه؟ توهان جي مرضي. ها ڪاروبار توکي سمجهه اچي ٿي ڪهڙو ڪيون؟ ڇيڻن جي ڪيون. اڙي واهه جو ڳالهه ڪئي، منهنجي دل جي ڳالهه ڪئي. اهو اهو ئي چوان پيو، پنهنجو ڀاڻ ڇيڻا هر شيء ٺيڪ آ نه؟ هاڻي ٺيڪي تي وٿاڻ کڻبا، ٺيڪ آ؟ وٿاڻ به ٺيڪي تي ٿا کڻون يا پنهنجون مينهون ٿا ڌاريون، پنهنجو وٿاڻ الڳ ٿا ڪيون، ماڻهن جا ٺيڪي تي الڳ کڻنداسين، ٺيڪ آ؟ ها اهو ئي ڪاروبار صحيح آ. اڄ ڪاروبار جو سمجهه پهريون ڏينهن آ، ٺيڪ آ؟ تون هڪڙو ڪم ڪر، وڃ شهر منهنجي لاء ڪيلا وٺي آ. تون وڃڻ جي تياري ڪر، مون کي هيڏي هيڏي بک ته ڏي. ڏسان اهي پراڻا جيڪي حساب هن ماڻهن ڏي منهنجا لک لک روپيا رهيا پيا آهن. تون ڪيلا وٺي آ جلدي. ها ڏسان ماڻهن ڏي گهڻا لک آهن. ها ماڻهن ڏي منهنجا وڏا پئسا بيٺا آهن ڙي. هي چيڪ سڄو سمجهه ماڻهن ڏي منهنجو بيٺو آ. خوشيء لاء ڪڏهن ايندو. شهر ته ويجهڙو آ. ڪيلا هن مهل تائين نه کڻي آيو يار وڏي ڳالهه آ. سمجهه ئي ڪانه ٿي اچي. اچي ٿو اچي ٿو منشي. ويهان منا. ها منشي. کڻي آء بابا. اڄ مهورت جو پهريون ڏينهن آ. ها هتي رکين سڀ. ڇا ٿو ڏسين؟ هي وٺ. شاباس اڇلو ائين. جي ڇا ٿو سمجهي ڪيلو؟ ور تون ته وٺي. مزو اٿس يار. منهنجي پهريون ڪم ته ويو وسري. ڪهڙو؟ توکي ڪيلو نه کارايو آهي يار. اڄ مهورت جو ڏينهن ڪيلا ورهائڻا آهن، سڄي شهر وارن کي ڏيڻا آهن. ٿورو ڪم ڪر، اهو ڪيلا ته ڪيئن ٿو کائين؟ فرج ۾ رکي آ، وري ٻئي مهيني کائينداسين. اٿ اٿ اٿ. وڏو نڀاڳو آ، ڪيلا کائي ان جي نه بچائي، هڪڙو به نه کائي ته جي کاڌئي ته مان ٿو چوان. خيال خيال ڀاء ڪري نه پئي. ڪو نه ٿو ڪران، منهنجا فرج ۾ ڪيلا رکي هل هل هل. هاڻي ڇيڻن جو مٿان ها 22 هزارن جا هي گهرايا آهن. صحيح آ صحيح آ، 22,000 جا هي ڪاڏي هو منشي؟ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. هي 22 هزارن جا گهرايا اٿاسي، صحيح آ نه؟ ٺيڪ آ، هي ياد ڪندو وڃجان. ۽ هڪڙو ڪم ڪر، انهن مزورن جي ڳولا ڪر جيڪو ڇيڻا سٺا ٺاهي. هيڏو سڳنارن کي وٺي آ، صحيح آ نه؟ ها ٺيڪ آ، وٺي اچين جان. مان هلان ٿو ڪمري تي، تون هتي مزورن کي وٺي آ، صحيح آ؟ هل وٺي آ وٺي آ، وڃ سڳنارن کي وٺي آ، مان به وڃان ڪمري تي. جي ڏي ها نه پڇي وا اسان کي گهرايو سيٺ سو مارو ڪاڍيو. مان ڪيان ٿو فون، پڇانس ڪاٿي آ. پڇين نه اسان کي دير ٿي ٿئي. بابا. آسمان تان اڃا اچي آهي نه. السلام عليڪم خوش آهيو بابا؟ خير خير خير. منشي جي وڏا. شانتي مان توکي گهڻا دفعا چيو آهي مزدورن کي چوندو ڪر مون کي هٿ نه ڏيندا ڪن. او تان ڏنو ڙي. غلطي ٿي وئي بابا، غلطي ٿي وئي اسان کان. معافي ٿا وٺن ڄڻ منهنجي وٿاڻ ۾ چوري ڪري ويا آهن. ڪوئي نه ائين ڳالهه خير آهي. ويو بابا ويو. بادشاهه ڏٺو پرتي ڪندا بس. نه. منشي سڄن جا مزدور آهن. سڀني جا مزور هوندا. اڇا سڄن مان گهرايا اٿئي؟ ها با. ڪرايو به تو ڀريو آهي؟ ڪرايو مان ڀريو آهي. اهڙي مزدورن جي لاء ڪرايو ڀرندو ٿو اٿي؟ ٻيو با ڇا ڪيان هنن کي؟ اهي ڪهڙا مزور وٺي آيا، مون کي ته نڪما ٿا لڳن. بابا توهان هنن کي واهي ته ڏسو نه ڪيئن ٿا زمين کي کوٽين. اڙي هي ڪهڙا گڏهن جو واهه آهي؟ ماڻهو اهي مزور آهن. اوڪي هنن کان انٽرويو وٺنداسين. وٺو وٺو. بابا اٿي آ، تون وڏو آ سڀ کان. اٿي آ، اٿي آ. توهان حڪم ڪريو. حال احوال ڏي اسان کي. ڇا توهان حڪم ڪريو. توهان اسان وٽ ڪم ڪندو؟ ها ها حڪم آ، توهان جو ڪم ڪنداسين توهان. اڇا ڇيڻا ٺاهڻا آهن توهان کي. ٺاهينداسين. اصل ڇيڻا آهن اسان جا. ڀلي اصل ٺاهينداسين. توهان مزوري گهڻي وٺندو ڏيهاڙي؟ 350 رپيا با. منشي. جي ري سوڍا. هي ڪهڙا تون مزور وٺي آيو آهين؟ گهٽ ڪيو با. با توهان چئو ٿا منشي کان 250 پورا وٺنداسين ته 100 رپيا ٿي ويندا. با اهو 80 ٿي ٿا وهن. اهي اسان با 250 وٺنداسين، ڀلي ويهاري نه ويهاري. مزورن کي گهر واپس ڪر، ضرورت ئي ڪانهي. بابا 80 رپيا کان مٿي توکي ملندي ئي ڪانه. با پڇو نه، ماني کائيندا. ماني جو پوءِ ٿا پڇون، پهريان مزوري ته ڳالهائي وٺون. هل با مزوري. بابا 80 رپيا ڏهاڙي ٿيندو. بابا تون اسان کي اول اهو ٻڌاء. حڪم ڪيو با، ٻڌايو ڳالهه. ويلي تي ماني گهڻي کائيندو آهين؟ ويلي تي با 10 ٽڪيون کائيندو آهيان. منشي مون کي اٿار. اري مون کي ڪانه اٿاري. ڊاڪٽر گهراء. ڪس لڳي ته بابا بچا ڪس لڳي. اري ڊاڪٽر گهراء، بلڊ پريشر ٿي ويو. اري منهنجي ٽرڪ ۾ مهمان ايندي آهي، اها به 10 ٽڪڙي نه کائيندي آهي. بلوچن سان گڏ ڍڳيون چاريندو آهيان. ويلي تي اڌ ماني ٿي ملي، قبول اٿئي ته صحيح آهي، نه ته ڪڍي موڪل. قبول آ، قبول آ. هر شيء ۾ راضي هجو. بابا، توهان کي 80 رپيا ڏياري ملندي، صحيح آهي؟ قبول آ؟ ويلي تي توهان کي هڪڙي ٽرگڙي ملندي. توهان کي به هڪڙي ٽرگڙي ملندي. صحيح آ بابا. بابا توهان کي 80 رپيا قبول آ؟ صحيح آ. اوڪي. ڇيڻو هڪ نمبر نه ٿئي، باٺي ڏسو ٿا نه. بابا توهان کي 80 رپيا، هڪڙي ٽرگڙي ويلي تي، ٺيڪ آ؟ ۽ منشي فرج مان ڪيلا ڪڍيا ڀڄ. يار توهان جو لسٽ ۾ نالو لڳائينداسين اول، هي ته پرواهه چيڪ ڪين. نالا اهڙي چور آ ڇا؟ هي پڪڙ. اول ڪيلا کائڻ ته دل ڪونه ٿي چئي. دعا ڪندي تون ڪهڙو ڪامل ڇا آهين؟ دل ڪانه ٿي چئي ڏيڻ تي، پر روئي روئي ڏيڻو ٿو پئي. نه ڏيان. هي ته ڏي اسان کي سکائي ڇڏو ڪهڙي تي به با. دل ئي ڪانه ٿي چئي ڏيڻ تي. ڏيڻو بابا، پوندو. هي وٺ. سکايو ٿا اسان ڪهڙي تي به. هڪڙو ڪيلو ويو وڃي. هن به ٿي ويو. نه ڏيانس، منشي ڏيانس. ڏيس با. دل ڪانه ٿي چئي. يار سڀ ڪيلا منهنجا کائي ويا، فرج مان ڪڍي کائي وٺو، ڇلي ڇلي کائي وٺو. منشي هي ڪيلا بچائن وڃي. يار منشي تون به کا ڀلا هڪڙو هجي يار. دل ئي ڪانه ٿي چئي توکي ڏيڻ تي. يار. سڀئي ڪيلا کائي ويا ڇورا. مزور ڪهڙا وٺي آيا هيڏي هيڏي کائڻ ته ڏس. لڳي ٿو هي اسان جا سڄا ڇيڻا کائي ويندا. مزور آ. بابا مزور آهيو؟ مزور آهيو؟ مزور آ. بابا چو. مزور آهيان مزور آ. ڇا کائڻ ڪونه وقت ڪيڏو ويو. بابا بابا. بابا. نالا لکرايو. هڪڙو ڇيڻو هتان گم ٿيو، اهڙا پاتر هڻندومانو. هيڏا 10 رپيا ڏئي ڇيڻو ويندو گم ٿي، مان ويٺو آهيان مٺيء جو ٻار ڪر. توهان سگن ۾ نالي صاف ڪندا آهيو؟ ڳوٺ ۾ مان هتي سگن شهر ۾ نالي صاف ڪندا آهيون. نالو ڪاڏي وٺي آيو آهيان؟ نالي صاف ڪر. ها. اڙي منشي، پالو ڪيئن ڀل ۾ وٺي آئين؟ لڳي ٿو ته ڀنگي آ ڀاء. ڇڏي ڇڏي. منشي. جي سيٺ بابا. ڀلو ڪوئي سڳن جا مزور آهن ته ڀلا نه، نه ته سڄي اسان جي پگهار ڌوم خراب ٿي وڃي. نه بابا، اسان جو ٻيڙو ڪو بچندو نه. ها، هڪڙي هڪڙي ٻڙي 4 4 440 رپيا ڪلو آ. مون کي ڏينهن رات ٽيئي ڳڻتي. توکي ڇا پرائي گهر وارا کائن، هنن کي ڪهڙي خبر. وري هيڏي بچت به ٿيندي نه ڀاء. ها، ڪم ڪر، هن کي ۽ هن کي ٻنهي کي پاڻ واريون ويچارو ڏي، سمجهيو؟ سائيڪل ڀاء، سائيڪل. ها سائيڪل هن کي ڏي. توهان ٻئي ٻورا کڻي ڀري کپائڻ ايندو ڳوٺن ۾، ٺيڪ آهي نه؟ سڳين ۾ نه کپائي، هيڏي رک ڪري ايندو تون ۽ ٻئي ڇيڻا ٺاهيندو، ٺيڪ آهي؟ ٺاهينداسين بابا. اوڪي. صحيح آهي، مزوري آهي. منشي، ڪيلا کڻي فرج ۾ رکيا، سڀئي کائي ويا، باقي بچا آهن ڇا؟ ڪهڙا اسان ڪيلا هتي کاڌا. چپ ڪري بيهه. مزور آ ته مزور جي حيثيت ۾ رهه. سيٺ بابي سان گهڻو نه ڳالهاء. جي ڳالهائيندين ته مزوري مان ڪڍي ڇڏينداسون. رب روزي ڏيڻ وارو آ، پر توهان روزي کي ٿڪون ٿا. ٿورو ڪم ڪيو، هي وٺو. اڄ کان وٺي توهان جي ڏهاڙي شروع آ. هنن کي مڇرن وارو وٿاڻ آهي، ان ۾ سمهاري اچن. وٺي وڃن. هتي مان سمهندم. هتي اسان اي سي هلائيندا آهيون. منشي. سيٺ بابي. گهڻي ۾ خريد ڪئي؟ 3000. ڪنهن کي ڦريو ٿي؟ واهه طالب. ڀلو ڪيو، اهو پراڻو منهنجو گراهڪ آ. ڳالهه ٻڌ، 3000 نٽ ڪيش ڏنسين يا رکت؟ رکت. ڀلو ڪيو، اسان کي ماڻهو رکت ٿا ڪن. ڳالهه ٻڌ، مزور گڏ سان پاڻ سان گڏايو ٿو وتين نه؟ ها. ڀلو ٿو ڪرين. اڄ ڪونه سائيڪل ڪاهي ويا آهيان ڇيڻا کڻي؟ سائيڪل پنچر ٿي پئي نه. اري ان پنچر واري الڻ کي پئسا ڏئي ڏئي ٿڪجي پيو. الڻ هيو به ڪونه. تڏهن پنچر ئي نه لڳو. پنچر ئي ڪونه لڳو. مان پڇان ٿو. بابا، اهو ڳالهه ٻڌايو، توهان اڄ گهڻا ٻورا ڪڍيا کپائي آيا آهيو شهرن ۾؟ 25. پئسا گهڻا ڪمايو؟ پئسا 10,000. 10؟ اڙي 15,000 ٿيڻ کپن ها. ڪنهن ڪنهن کي رکت ڪيو؟ گهڻا ماڻهو رهائي آيا آهيو؟ رکت ڪنهن کي به نه ڪئي. اڇا، تون ڪنهن کي رکت نه ڪئي؟ هي 20 ڄڻن کي رکت ڪري آيو، معنيٰ منهنجو ٻيڙو غرق ٿي ويو. منشي. جي سيٺ بابا. هيڏو پنهنجو علاوه واري ڳوٺن جا کاتا لک. جام ڇڏا، الاهي ڇيڻا وتا اٿن پئسن جا. لکجي آ نه؟ بس ٺيڪ آ، ان سڀني جا لکي ڇڏ. ۽ هي 30,000 جو آ؟ ها، 30,000 جو. اڇا، هي زيان ڇو ٿا ڪيو؟ هي سڀئي ڇيڻا پيا آهن، هي زيان ڇا لاءِ ٿا ٿين؟ هي ڀاء مال آيو هو، هي کنڊرائي ويو آ. اڇا، هي ٽرالي تي مال آيو آ؟ ها. خيال ڪجو، رات ڪوئي چوري نه ڪري وڃي. گهڻو ائين ڪم ڪونهي، پهرو ڏينداسين. 50,000 رپيا ٽرالي ٿي وئي آ، ٺيڪ آ؟ ٺيڪ آ. هاڻي هلو پنهنجي بنگلي تي. هلو. ٺيڪ. ها سيٺ لاءِ ڪاڙهيو، يڪو دير ڪئي اٿئين، سبون لاکون انتظار ڪرايو اٿئين. يڪو ڪاڙهيو، زمين ۾ ڀاڻ وجهرائڻو آهي، اهو اچي ٿو. سيٺ بابي کي ياد ڪري اچي نه. سيٺ صبح لاء انتظار ڪيو زمين ۾ ڀاڻ وجهرائڻو آ. اڇا. ڪيترو وجهرايون؟ ڀاڻ وجهرائڻو آ. بابا تون جيترو اسان کي ڀاڻ چوندين سڄي پوري زمين ۾ اسان وجهي ڏينداسين. منشي. جي سر. بابا پين ڪڍ کاتو جاري ڪيونس ٿا پر هڪڙو منٽ هن کان اول پڇون گهڻا ٻورا ڪيئن. بابا حڪم. ٻورو گهڻي کڻي ٿا ڏيو؟ بابا ٻورو 27.5 روپيا. اهو دايو ئي ڏاڍو سستو ٿو کڻي ڏي. ڪهڙو ماڪو دايو؟ ها ماڪو دايو. بابا هن جو ٻورو ننڍو آ. اسان توهان کي ٻورو ڦل ڏينداسي ۽ ڀاڻ اصل ڏينداسي. توهان گهٻرايو نه. صفا مهانگو آ. بابا مهانگو آ 27.5 روپيا ٻورو آ. اسان توهان کي ڇمائي رعايت به ڪيون ٿا توهان کي رکت به ڪيون ٿا. توهان کي جيترو وجهرائڻو اسان وجهي ڏينداسي. ٺيڪ آ اسان هن کي اهڙي ڳالهه ناهي ٻه ٻورا توهان کي ڇڏينداسي توهان ڏيندا به سال تي پئسا آهيو روز ته ڪونه ڏيندا آهيو توهان کي وجهي ڏينداسي ٻورا ٽوٽل گهڻا وجهرائڻا آهن گهڻا هزار ٿيندا مان توهان کي حساب ڪري ٿو ڏيان تقريبن هزار ٻورو پوندو زمين ۾ اتان جي ڪڻڪ لهندي اسان پئسا وٺنداسين ٺيڪ آ منشي. اڍائي معنيٰ 2500 ٻورو لڳندو. هن مهل ئي لکونس ٿا بابا 27.5 ٿيندا نه منشي. توهان سمجهو ٿا ته 27.5 روپيا ٻورو آ، 30 روپيا ڪري ڇڏيونس. هو سال سڄي رکت ٿا ڪرائين. ماڪوڙي وڃن ها ته هڪڙي ڏينهن ۾ پئسا وٺي ها. اسان سال ٿا رکت ڪيون. ۽ سڀاڻي کان وٺي گڏهه به ٽائيٽ ڏي. هتي جيڪي ڀاڻ وجهن اهي بيمار ڪڏهن هتي نه ڪاهي اچجان. ٺيڪ آ بابا. اسان ماني جو آسرو سمجهون چانهه پاڻي جو. بابا چانهه پاڻي ويهو ته پياري. ها ويهون ٿا اهڙي ڳالهه ئي ناهي. منشي. بسم الله الرحمٰن الرحيم سائين اول ڪجو ماني جو بندوبست ها نه پوء چانهه کڻي دير سان ئي پيئنداسين اهڙي ڳالهه ناهي پاڻي به ٿڌو هئڻ گهرجي. گهڻا ڏينهن ٿي ويا پاڻي جو ڍڪ ٿڌو ناهي پيتو سدائين نلڪي وارو پاڻي پيتو آ. بابا ڳالهه ٻڌ هاڻي توهان وڃو اسان سڀاڻي سڄي تياري ڪنداسين توهان وڃي اسان لاء چانهه پاڻي ڪو ماني جو بندوبست ڪيو وڃو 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 اٿي منشي ڳالهه ٻڌ هي ته ويو هليو. اصل ۾ ڳالهه اها آهي ته هن کي ڦريو اٿس. هر ڪنهن جو ٻورو 15 رپيا کڻندا آهيون پر هن کي ٻڌائجانء نه 30 رپيا. اصل ۾ ڳالهه اها آهي ته هي جيڪو آهي نه سال سڄي رک ٿو ڪرائي. هو ماڪو پڻهيس جيڪو آهي پيسا اڳاڙي جلدي ٿو ڪري. اسان کي سال رک ٿا ڪرن پر سمجهه اچئي ٿي هي گوشت مڇي ڪندا. نه پاء پاڻ ئي ٻٽالو کائيندا آهن. ٺيڪ آهي اسان هلون. ماني ڪرائي اونئي ڪونهي ڪو هروڀرو ٽيم پاس ڪيوسين. هل بابا هل هل. ها تڏهن ته مان اهڙا گارڊ رکيا آهن جو دنيا جي ڪا به طاقت لوڏو نٿي ڏئي سگهي. ڇو ته منهنجو نالو آهي دودو خان. دودو خان ڪنهن کان ڊڄندو ئي نه آهي. دودو خان پاڻ ڪم ڪري ڏيکاريندو آهي. هي مال اتي پيو رهي. وڃي سيٺ سوڀاري خان کان ٻيو مال رڙهي چو. جي دوست، توهان جو حڪم کپي. يار منشي ڪونهي گڏهه جي ڊڄان ٿو. منشي هوندو آ ڪجهه نه ڪجهه ٽيڪ هوندي آ. ڪٿي دودي خان جا ماڻهو ڪنهن ليمي ۾ هجن منهنجو ساهه ئي ڪڍي ڇڏيندا. اڇا هي ليمو آ ڇا؟ هه لڳي ٿو مال هن واري ٺاهوڪڙو ٿيو آ. السلام عليڪم. خوش آهي بابا خير. ٻانهون ڇا لاء ٿو ٻڌين؟ هل خير آ. ٻيون ڳالهيون ٻڌ. هي ڀلا مال جام ٿي ويو آ ليمڙا ڪڏهن ٿو پٽرائين؟ اڃا تون ٻئي ڏهاڙي سڀاڻي ڳولا ڪندين مزورن جي. اڇا اڇا پوء پٽرائيندين. توهان کي ڇا کپي اسان جي طرف کان؟ توهان اها پيٽيون کپن مون کي ٻه ٽي گاڏا موڪليندا ڪريو. اڇا ٻه ٽي گاڏا موڪليان. مان موڪليندس مان منشي کي چوان ٿو هن مهل ئي توڏي گاڏا موڪلي ٿو. پرين تائين مون ڏي مال پهچڻ کپي. ڪروڙن جو مال آ. اڇا پوء ڀري ۽ ڇا ڇا موڪليندين؟ زيتون ۽ ليما. Shut up! زيتونن جو نالو ئي نه کڻ. زيتون سستو لڳو پيو آ 40 رپيا ڪلو آ. جيستائين 80 رپيا ڪلو نه ٿيندو تيستائين نه پٽينداسين. پر سمجهه! ليما پٽرائي موڪل 10,000 رپيا پيٽي آ. 11,000 ڪرائيندس. پر ڳالهه ٻڌ. زيتون مزور هڪ به نه کائي. جي هڪڙو به کائي، چونپل لاهي ڪٽيس. اڙي هيڏي، هي مال ضايع ٿو ٿئي. ميڙي سيڙي رکين ته پيٽي هڪڙي ٿي ويندي. منهنجا 10,000 ضايع ٿو ڪرائين. هل ڙي هل هل، وڃ مزورن جي ڳولا ڪر. يار اهڙي ماڻهن کي باغ ٺيڪي ۾ ڏنو آ. سڀاڻي گاڏي پيٽيون موڪليانس ٿو. ڳالهه ٻڌ، منشي گڏ ڪونهي ڊڄ به ڏاڍو ٿو ٿئي. ڪٿي دودي خان جا ماڻهو اچي ويا ته اهڙا لتر هڻندا خدا کان اڳ ۾ به ڪٽي ويا آهن هتي اوطاق تي. انهيء ڪري پير ڊاهيان ٿو بابا منشي. يار وعليڪم سلام. پنهنجي ٻني ٿو اچان توهان جي ٻني مون ٿو اچان ڇا؟ توکي خبر ئي ناهي ڇا؟ دودي خان جا ماڻهو منهنجي ڪڍ لڳا ٿا تنهن مون کي گرفتار ڪندا. انهي جي ڪري ڪنهن کي ٻڌائجان نه. ڊڄندا ڪنهن کان نه آهيون. اڙي اها ته مون ڳالهه ئي وسري وئي آ. توهان جي زمين ۾ ڀاڻ نه ويندو آ. مان وڃان ٿو هن مهل منشي کي چوان ٿو هيڏانهن وارا جيڪي پنهنجا سگنارا گڏ آهن اهي گهرايون ٿا توڏي ڀاڻ موڪلينداسين. ڀاڻ به اصل موڪلينداسين توڏي. هن واري ڀلا ڏي وارا ووڻ ڪيئن ٿيا ها تنهنجا؟ ڀلا ٿيا نه؟ اهي اسان جا ڀاڻ جا ڪمال ٿئي. ستائي ٻين کان ڀاڻ وجهرائيندو آ. ڪڏهن اسان کان وجهراء ته توکي خبر پئي نه. هن واري ڀڄن گهڻا لک ڪمايا؟ هن واري ٻه ٽي لک ڪمائي 5 لک. 5 لک؟ اڳلي ڀاڻ وارو 1.5 لک ڪڏهن ڏيندي؟ ماما هن شمائي وارو ڀاڻ ٽين شمائي ۾ منشي منهنجو سر کائي ويو آهي مون کي پگهار ڏي پگهار ڏي. روز گوشت مڇي جي بدران اسان پٽاٽا ويٺا ٿا کائون. سڄو ڪونه ٿا ٿپ. ڳالهه ٻڌ. هن واري پاڻ ئي چوندومانء مون کي 1.5 لک اڳيون ڏي، باقي ڪڻڪ لهي وري 1.5 لک وٺندومانء. بابا مان منشي کي هن مهل چوان ٿو توڏي گڏهه موڪلي ٿو ٺيڪ آ؟ توکي سڀاڻي تائين زمين ۾ ڀاڻ وجهي ڏينداسي، باقي روز روز منهنجي اوطاق تي اچي مٿو نه کاء. هڪ اسان جا ڇيڻا نه ٿا کپن، نڀاڳا ڇيڻن وارا به رکت ڪرائين، ڀاڻ وارا به رکت. هل ڙي هل هل. ڪٿي مون غلط هنڌ نه ڳالهايو؟ گراهڪ هيو يار. اهڙي گراهڪ جي بيستي چڱي آ. روز روز نڀاڳا رکت، هوڏي ڇيڻن جا رکت، هيڏي نڀاڳا ئي. بک سڄو کاتي جو ڀرجي ويو آ، ڪارو ٿي ويو آ. ٺيڪ آ بابا، باء باء، مان وڃان ٿو پنهنجي گهر. سيٺ بابي، ڳوٺ جا گڏهه پنجاب جا ڪريا ڪمال ڪريا ڪمال. اڇا هي پنجاب جا گڏهه گهرايا آهي. ٿي چوان ههڙو ڪمال ڪري ڪير ويو آ. پنجاب وارا گڏهه ها جنهن اهو ڪمال ڪري ڏيکاريو. اڇا هي 2500 ٻورو آ نه؟ نه ٻه ٽي کٽل آهن. اڇا ٻه ٽي کٽل آهن نه ڀلو ڪيئي. انهي لعنتي کي هجي اونئي چنائي رکت ٿا ڪرائين. ٿورو ڪنجوس به آهي اڳڙي نه وٺي. ڄڻي ته وري چونپل. ها خير آ وري چوندا بابا کٽي پيا آهن بهرحال توهان کي وجهي ڏينداسين اهڙي ڳالهه ئي ناهي. اچي ته ڪونه ٿو نه؟ پوء اچي ئي ٿو. سيٺ بابي السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. توهان ڪمال ڪري ڇڏيو هڪڙي ڏينهن ۾ ڪم ڪٽلي ڪري آ ڪڍان توهان جا. الائي هر ڳالهائين اهڙو توهان ڪمال ڪري ڇڏيو ڄڻ مان پٺي تي ٻوڙا کنيا ها. اهو ته پنجاب جا گڏا ها وڌيڪ منشي ٻڌائيندي. ها گڏا ڀلا گڏا. بابا اهي منشي فون ڪري پنجاب مون آرڊر ڪري گهرايا آهن اهي گڏهه نه ته اهي گڏهه اهڙا سڄڻ اهو ڪم ڪن ها. منشي. جي وڏا. توهان کي فون آئي هئي ڇا پنجاب جي؟ نه نه. اسان کي هر هر فون ٿا ڪن ته اسان کي پنهنجو 50,000 ڏيو. گڏا ڀلا موڪليا، هڪڙي ڏينهن ڪمال ڪري ڏنم. ڪمال ته ڪندا نه، هڪ 50 50 گڏا ها. ۽ وڏي ۾ وڏي ڳالهه اها هنن اسان کي هر هر فون ڪئي آ ته اسان کي 50,000 ايزي لوڊ ڪري موڪليو ۽ توهان ڇمائي تي پئسا ٿا ڏيو. هن ڇمائي تي ڀل مون کي پئسا نه ڏنئي، جوتا کائيندين. هن ڇمائي تي پورو 1.5 لک ملي ايندو. ها اوئين بابا هيڏي ڏس نه، هي ڀاڻ آ نه، هي اصل ڀاڻ آ، ههڙو ڀاڻ ڪير ئي توهان کي ڪونه ڏيندو. توهان ماکو کائي جي پيا ڳالهه ڪيو، هو توهان کي اهڙا ڀاڻ ڏيندو. توهان کي سمجهه اچي ٿي؟ انهن جا به ننڍا هيا ٻورا آهن. ٻورا به ننڍا آهن اسان جا. هيڏي ٻورا ڏس، هيڏي هيڏي ڏس بابا، تون هي ٻورو ڏس نه، ڪمال ٿو ڪري. ٻورو وڏو آ. الائي هاڻي جيڪڏهن اسان جي هي ڀاڻ آ کنڊرائي، تون ڏس ماڻهن جي گوڏي جيتري ڪڻڪ ٿيندي آ، تنهنجي ڪڻڪ جيل جيڏي نه ٿئي، اها اسان جي گرنٽي آ. ڪلر وجهڻ جي ضرورت ئي ڪانهي. ها اوڪي، هاڻي توهان ڀلي وڃي ٿا سگهو، وڃو وڃو وڃو، هلو. اوڪي، خدا حافظ سائين، وڏي وڏي مهرباني. هلو هلو. منشي ماني هونئن ئي ڪونه کارائي آ، انهي ڏينهن ماني جو چيوسين ته آيو ئي ڪونه. وڏا ڪنجوس ماڻهو آهن سائين. اسان به هلون، پاڻ به جام وجهي ڏنوسين، ڇا ياد ڪندو غريب جو ٻار. سيٺ کي گرمي وٺي وئي آ. منشي بابو آهي نه. بابا هيڏي ڏس، اسان ڪيئن پنهنجي منشين کي پياريون ٿا. بابو اسان سيٺ آهيون. رکت نه رکن، رکت ئي ڪونه ٿا ڪن. اسان ماڻهو ته رکت ڪري ڪري مري ويا. منشي اچو هلو. يار منشي ڏاڍي دير ڪئي، مون کي چيائين ته سڳين وارا پنجاب جا مزور گهرايون ٿا، سڳين وارا ٺڳي ٿا ڪن، ڇيڻا ٿولا ٺاهي مزوري وٺي ڀڄيا ٿا وڃن. اڄ پنجاب جا مزور ايندا، هن مهل تائين ڏاڍي دير ڪئي اٿس، ڪاڏانهن اچي ته ڪونه ٿو، خبر ئي ڪانه ٿي پئي. منشي جي به الائي ڪاڏانهن ايندو. اڙي اچي ٿو يا ڪٿي دودي خان جا ماڻهو هيا ۽ مون کي کڻي هليا نه وڃن. منشي به ڪونهي، ڪجهه نه ڪجهه ٽيڪ هوندي آ. لڳي ته منشي ٿو، ڪپڙا به اڇا اٿس. ها اهو منشي ئي هوندو. ها ها اچڻ ڏيس، اچڻ ڏيس. ڏس وڏا، ۽ پنجاب جا ڏس مزور آندا آهن، 5 منٽن ۾ توکي لين لڳائي ڏيندا ڇيڻن جي. اڇا هي پنجاب جا مزور آهن. اڙي منشي انهن کي جهليو ڪونه ٿي. ڀائي وري ريس کي هٿ ناهي ڏبو سيٺ بابي کي. اڙي مار پن، مسي مسي لائپو سان مان هٿ ڌوئي آيو هوس، تڏهن وري هٿ خراب ڪرائي ڇڏيئي. لائپو سان وري ڌوئي. گيت ڏس متان ڌپ نه ٿي وئي. يار هٿ اڇو اٿس، لڳي ٿو سرف سان ڌوئي آيو آهي. انهي جي ڳالهه ناهي بابا، توهان پنجاب جا مزور آهيو، پنجاب کان آيا آهيو. يار پنجاب کان آيا آهن هي مزور. سڀاڻي سان اسان کي معنيٰ جريب ڇيڻن جو ڀري ڏيندا نه. جريب ڇا تو ايڪڙ جي زمين جو کي. بابا منهنجي 80 مين آ واٺاڻ ۾ سمجهو ٿا 80 مين آ توهان کي منشي منهنجو اچي ڇيڻا پڄائيندو توهان کي پورو جريب هڻڻو آ ۽ منهنجا ٻه مزور ٻيا آهن جيڪي سائيڪل تي کڻي کپائي ايندا آهن ٺيڪ آ توهان کي مزوري گهڻي تاريخ ڏيون اسان کان جيڪو حق پڄي. بابا توهان مزوري جو اسان سان ڳالهايو سڀاڻي هو سگنارا ڦڏو ڪري يا ۽ ٻارو ڪلاڻي ڀڄي ٿا وڃن. اسان به 500 ڏهاڙي وٺنداسون. ها. 2 ايڪڙ زمين جا سڄا پورا ڪنداسون. 500 ڏهاڙي؟ 80 رپيا ڏهاڙي وٺندا اهي ڀلا اسان کي يار. ڇيڻا به ته اصل ٺاهينداسين نه ڀاء. بابا ڇيڻا آهن ئي اسان جا اصل. توهان کي اهڙي ڳالهه نه آهي اسان جا ڇيڻا اصل هوندا آهن هميشه. توهان وري نقل سمجهايا اهو ماڻهن کي ٻڌايو ته مون کان وٺن ئي نه. مان سيٺ بابي مان وري ٿي وڃان غريب جو ٻار. واهه ڙي واهه واهه جو مزور وٺي آيو کڻي چوپلا ڪٽيان نه. 30 رپيا ٻورو کپائيندا آهن اسان انهن کي ڪري ڦاسائي ڇڏيندا آهيون. ها هاڻي سمجهه آئي. اڳ ۾ 30 رپيا ٻورو کپائيندا هئاسين بچت ئي نه ٿيندي هاڻي 60 رپئي کان گهٽ نه هلندو. پر ماڻهن کي ته اٽو 40 رپيا ڪلو لڳو پيو آهي. ڳالهه ٻڌ جيڪڏهن اٽي جي چڪي کولون نه ته عوام جي سهولت ٿي پوندي. ٻئي هنڌ 40 رپيا هلي اسان 80 کان گهٽ کپائينداسين نه. سمجهين ٿو نه؟ بچت به ٿيندي نه. 40 رپيا عوام کي رک منهنجو مطلب آهي بچت. ها ائين ئي سمجهه اچي ٿي. ڪرڻو به ائين ئي پوندو. يار انهن دودي خان جي ماڻهن مون کي ڏاڍو تنگ ڪيو آ. اهي سڪوٽي گارڊ به رکون ٿا. اڙي سڪوٽي منهنجا ٻه ته پاتر کائي ۽ ڀڄي ويا. اهڙا پهلوان رکنداسين نه. مان پهلوان گهٽ هيس مون کي جوتا هڻي هڻي ڪٽي ويا. پر توهان به ڳلي آهيو نه. اڙي مان ڳري ڪونه ويو آهيان مان ڪهڙو لوڻ جو پٽ آهيان برف جو پٽ آهيان جو ڳري ٿو وڃان. اهڙي ڳالهه ئي ڪانه. دراصل ۾ ڳالهه هيء آهي. مون کي وٿاڻ تي ڪٽي ويا ۽ ٻه ٻوريون ڇيڻن جون کڻي ويا. منهنجي جيب مون پئسا ڪڍي ويا، سڄا خالي ڪري ويا. ٽڪو به ڪونه هيو. ٽڪو به ڪونه هيو، انهيء جي ڪري جو دودي خان جا ماڻهو پاتر به هڻي ويا، پئسا به کڻي ويا. بابا ڳالهه ٻڌ، هن مهل مزورن کي پڇا ته ڪيون، ماني گهڻي کائيندا آهيو؟ اڙي يار اسان سمجهو هڪڙي هڪڙي کائيندا آهيون، ٻه ٻه کائيندا ته اسان غريب ٿي وينداسين. 40 رپيا ڪلو اٽو لڳو پيو آهي، مان ته پريشان ڏينهن رات اٽو وٺي وٺي مري ويو آهيان. بابا هڪڙي ماني ٻه ڄڻا کائيندا نه ته بس. ها ائين وڌيڪ پاتر واتر کائو. اصل ۾ ڳالهه اها آهي هنن مزورن کي وٺي وڃ. وٿاڻ تي مڇرن وارو وٿاڻ آ، اوڏانهن وڃي سمهائين. وڃ وٺي وڃ، وٺي وڃ. وڏي ڳالهه آ يار، پنجاب وارن کي گهرايون به ٿا ڳوٺون، ڪراوا ڀاڙا، هيلي ڪاپٽر موڪليو مان. هي جيڪي منهنجي مزورن جون سائيڪليون آهن، اهي سڀ موڪليون. پنجاب مان مزور گهرايا اٿم، کڻائي آيو آهيان اوڏانهن. گهرايا اٿم، کڻائي آيو آهيان اوڏانهن. هي وري 500 ڏهاڙي، 150 کان مٿي ڏيندو ئي ڪونه مان. اهي مهمان آهن پنجاب جا، تڏهن ٿو ڏيان، نه ته 80 کان گهٽ ڏيان ئي نه. ٺيڪ آهي، خدا حافظ سائين، اسان هلون ٿا. ڪنهن کي چيم آء.